Bonjour 5. Troisième partie de frottement أو بنتكلم على résistance de l'eau. يعني إيه؟ يعني الموفمنت الفروتمون entre un corps solide et l'eau. d'accord. طيب تعال نتعرف عليه. résistance خلاص انت عارف ان كلمة résistance يعني frottement. C'est un genre de force de frottement qui se produit par le mouvement de corps solide dans l'eau. طب يا ترى هو ايه السوليد اللي بيتحرك في المية؟ Corps solide qui bouge dans l'eau, ça peut être un bateau, ça peut être une personne qui nage, ça peut être un poisson dans l'eau. كل دول corps qui nage dans l'eau. Le sens de résistance معانا معلومة مش هتتغير ان السنس de frottement على طول بيبقى عكس الحركة et toujours opposé au sens du mouvement. تمام؟ طيب ايه هي الفاكتور اللي بتأثر على الريزيستانس de l'eau؟ طيب كان معانا 2 فاكتور في الحلقة اللي فاتت، في الفيديو اللي فات. الفيديو ده برضو معانا 2 فاكتور بيأثروا على الريزيستانس de l'eau. الفيتاس، تمام، والسيرفاس. الله، طب ما دول نفس الفاكتور بتوع الريزيستانس دو لير. ايوه، هما نفس الفاكتور بالظبط وانت بتذاكرهم بتوع الريزيستانس دو لير. طيب تعالى كده نعدي على الفيتاس. يا ترى الفيتاس بتأثر ازاي على الموفمون وبتأثر ازاي على الفروتمون؟ الفيتاس du corps qui se déplace dans l'eau augmente. امتى؟ si la vitesse augmente الفروتمون augmente او مقاومة المية بتزيد. كل ما زادت سرعة المية في المركب القوة اللي بتقابلها في العكس او الريزيستانس دو لو بتزيد. طب ما ده نفس الكلام مدام. Oui, c'est la même chose. Mais tu vas changer cette fois-ci, c'est pas dans l'air, cette fois-ci c'est dans l'eau. طيب. Deuxième facteur, c'est la surface du corps en mouvement et la résistance de l'eau. طيب لو كان الجسم اللي في المية ده بيقابل المية بسيرفاس كبيرة يبقى أكيد المقاومة هتبقى كبيرة، الريزيستانس هتبقى كبيرة. لو كان بيقابل المية ببارتي صغيرة يبقى الريزيستانس هتبقى قليلة. تمام. La surface du corps en mouvement qui se déplace dans l'eau, si ça augmente la résistance augmente et vice versa. طب ناخد اكزامبل عشان نفهم اكتر. الفورم بتاعت البواسون، انت ما لاحظتش ان كل البواسون واخدين في فورم كده من قدام زي ما يكون لها بوز؟ تمام. الباتو ما هو نفس الموضوع برضو لو بصيت على مقدمة المركب، تمام، هتلاقي برضو لها بوز كده من قدام حتى لو كانت فلوك. un petit bateau sur le Nil, c'est la même chose. طيب لما يجي لي كومنت الفورم du corps du poisson est une forme fusiforme. fusiforme دي يعني عامله زي مقدمه الفيزيه. او الفورم بتاعت الباتو ايروديناميك. ليه يا ترى؟ طيب pour diminuer la surface exposée du poisson dans l'eau, ainsi diminuer la résistance de l'eau. la résistance طبعا بتقل، وبالتالي انا عارف ان العلاقه ما بين الفروتمون وبين الفيتاس على طول علاقة اوبوزي. تمام، عكسية. يعني اذا زاد الفروتمون وتعطلنا كتير السرعة بتقل لانه الفروتمون بيعطل السرعة. سافا. دي كانت اهم حاجة بالنسبة لموضوع الريزيستانس دو لو، الفاكتور والكومونتي بتاعتها عشان نقدر نفهمها لوحدها. Je vous vois dans le prochain vidéo.